سلام و روز بخیر بیننده عزیز آزادی. برنامه نوید بامدادی است که با تازه ترین خبرهای تاجیکستان و جهان تقدیم شما می شود. من مولا رجب یوسفی دوام 10 دقیقه دیگر شما را همراهی می کنم. ساعت در دوشنبه 11. سرخط خبرهای امروز 16 مارس. نگرانی از وضع سلامتی یکی از پیروان شاهدان یهوا در زندان خوجند. دادگاه عالی شکایت بهرام عنایت‌زاده را رد کرد. شهردار سابق کولاب اکنون 12 سال در زندان میماند. و کرونا ویروس به کار سینماگران در سوق ضربه زده است. شرح بیشتر خبرها. یک سازمان حامی حقوق مذهبی میگوید مقامات زندانهای تاجیکستان یکی از پیروان بیمار شاهدان یهوا را به تکرار از معالجه مناسب محروم کردند که مخالف به معیارهای بین‌المللی حمایت از حقوق انسان است. فروم 18 که در نروژ قرارگاه دارد گفته است تقاضاهای شمیل حکیموی 70 ساله برای معالجه مناسب رد شده است، هرچند او علامت‌های بیماری کرونا ویروس دارد و پای بیمارش مثل گوشت گندیده بوی می‌کند. مقامات این ادعاها را رد کرده گفتند وضع صحتی شمیل حکیموف جای نگرانی ندارد. فروم 18 هفته پیش با نشر یک بیانیه رسمی نوشته است مقامات زندان شهر خوجند به شمیل حکیموی 70 ساله و زندانی عقیدتی که بیماری جدی دارد اجازه ندادند در بیرون از زندان معالجه مخصوص بگیرد. برای او شرایط مناسب توبت را فراهم نآوردند. در بیانیه آمده است بر اساس یک قاعده بین‌المللی که قاعده مندلا مینامند باید سرنوشت زندانی سخت بیمار در دست طبیبان باشد که جای معالجه او را مقرر میکنند و یک راهش توبت در بیرون از زندان و در شفاخانه مناسب است. شمیل حکیموف را دادگاه شهر خوجند ماه سپتامبر سال 2019 با گناه برانگیختن کینه عداوت دینی و مذهبی به 7 سال و 6 ماه زندان محکوم کرد. یک دلیل مفتشان این بود است که او ترجمه تاجیکی انجیل را با خود داشته است. خویشاوندانش به فروم 18 گفتند شمیل حکیموف که بیمار بود قبل از بازداشت پایش را جراحی کرد و از فشار بلند خون رنج میکشد. دادگاه عالی تاجیکستان حکم بهرام عنایت‌زاده رئیس پیشین شهر کولاب را به تغییر گذاشته است. عنایت‌زاده را ماه نوامبر سال 2020 با جرم سوء استفاده از منصب، رشوتگیری و از خود کردن مال و ملک به 12 سال زندان محکوم کردند، ولی او گناه را نپذیرفت. رجب علی امامزاده اجرا کننده وظیفه معاون دادستان ختلان در نامه به رادیوی آزادی گفت عنایت‌زاده برای بازبینی حکم به دادگاه عالی مراجعت کرده بود و جواب رد گرفت. در نامه‌ای که 15 مارس دسترس رادیوی آزادی شد گفتند با تعیینات کلیگ سودی عالی تاجیکستان از 17 فوریه سال 2021 شکایت کاساسیونی محکوم شده بهرام عنایت‌زاده خانه کردن نشد و حکم دادگاه ولایت ختلان از 20 نوامبر سال 2020 به تغییر گذاشته شد. پیوندان شهردار پیشین کولاب از آغاز گفتند که با خلاصه تفتیشات و حکم دادگاه راضی نیستند. خود او نیز همگونه تصرف اموال و پنهان کردن دارایی‌ها را رد کرده پس از اعلان حکم بر رادیوی آزادی گفته بود در تاجیکستان عدالت سودی نیست. دیرتر شیر محمد شاهیان رئیس دادگاه عالی تاجیکستان دعوای بهرام عنایت‌زاده را گپی خشک و خالی نامید. دفتر مطبوعات دادستانی کل تاجیکستان روز 22 ژانویه امسال گفت بهرام عنایت‌زاده از 13 کس رشوه گرفته محصولات خیریه‌ای را تصرف کرده است و بر علاوه با راه جنایت درآمد به دست آورده است. نمایندگان دادستانی کل شرح ندادند که منظور از تصرف محصولات خیریه چیست. آیا به تقسیم یاری‌های بین‌المللی به آسیب دیدگان از کرونا ویروس نو ربط دارد و یا حادثه دیگر است؟ بهرام عنایت‌زاده و پیوندانش در مرافعه‌های دادگاهی اتهامات اعلان شده را بی اساس خواندند. بهرام عنایت‌زاده که در گذشته در منصب رئیس شهر استرافشن و وکیل مجلس ملی کار کرده است، ماه می سال 2019 رئیس شهر کولاب تعیین کرده بودند. او را ماه ایون سال گذشته ماموران کمیته امنیت ملی دستگیر کردند. خروج پاندمی کرونا ویروس به کار اداره ساخت سینما در شهر خوجند ضربه زده است. ساخت سینما که تا امروز فیلم‌های زیادی را به مثل پیمان، 12 سال انتظاری، تنگنا و غیره را ثبت کرده است. مسئولین این اداره میگویند تلاش دارند از این وضع بحرانی بیرون بیایند. ادامه موضوع در گزارش فرزان محمدی از شهر خوجند.
мебоист филмҳои ҷадиди саргузашти Алишер ва Кӯчаи умед 612 дар кинотеатрҳо намоиш дода мешуд ва харҷи он барқарор мегардид. масалан мо натавонистем қисми зиёди ҳунармандоне ки дар филми саргузашти Алишер ҳунарнамоӣ карда буданд, мо бояд аз ҳисоби даромади филм он қарзҳоро медодем. ин монеа албатта вуҷуд дошт. агар ба миқдори умумӣ гӯем, агар тахмин ба 300 000 сомонӣ зарари худаша ба муассисаи кӯчаки мо ки ҳамасола масалан филмҳояшро дар толорҳо мегузоранд гузошт. филмсозон роҳи бурунрафт аз буҳронро дар нашри филмҳояшон дар шабакаҳои иҷтимоии YouTube диданд ва филмҳои ҳунарии «Тангно», 12 соли интизорӣ, «Сайёра ранг иваз мекунад», «Коса», филми мустанади Умаракоро ба намоиш гузоштанд. муҳоҷирони меҳнатии тоҷик дар Русия ин филмҳоро тамошо карда ва баҳри дастгирии ин муассиса маблағ гузарониданд. аммо онҳо мегӯянд аз сӯи бархе корбарон ин филмҳо нусхабардорӣ шуда ва бидуни ризояти муаллифон дар дуконҳои фиттафурӯшӣ пайдо шуданд. дар пайи ин бархе телевизионҳои маҳаллӣ низ розӣ шуданд муваққатан ҳуқуқи намоиши филмҳои онро бихаранд ва шартнома бастанд. ин аз камтарин ҳолатҳост ки телевизионҳо барои нашри филм маблағ бипардозанд. ҳимоя шудани ҳуқуқи муаллиф дар телевизионҳо қариб ки набуд. хоса дар вилояти суф комилан набуд. масалан он то он ҷое ки ман медонам набуд. лекин ҳамин сохтор ки дар тамоми дунё маъмулӣ аст, пардохт шудани ҳаққи муаллиф вақте ки як филм як барномае нишон медиҳад аз телевизион, ин маъмулӣ аст. масалан аввалин қадамҳош масалан муассисаи давлати суқсинемо дар вилояти сух дар соли 2020 бо фурӯш гузоштани филми 12 соли интизорӣ, филми Тангно, филми Сайёра ранг иваз мекунад гузошта шуд. сухтсинемо муассисаи давлатист ва ҳар сол аз буҷаи давлат 130 000 сомонӣ маблағ ҷудо мешавад. ҳудуди 20 нафар коргари доимӣ дорад ва дар як сол то 5 филми ҳуҷҷатию бадеӣ ба навор мегирад. соли 2021 ният дорад боз 4 филми нав сабт кунад, вале бо гузашти 6 сол аз таъсиси ин муассиса ҳукумат ҳанӯз ҳам бинои корӣ насохтааст. филмсозони сухтсинемо ки дар гузашта ба ҷоизаҳои байналмилалӣ низ даст ёфта буданд, аз коҳиши пандемия хушбин ҳастанд ва нақша доранд филми ҳунарии «Пайраҳаи мураббӣ» аз ҳаёти Саидмурод Давлатов, равоншинос ва муаллифи китобҳои тиҷоратиро моҳи май дар кинотеатрҳо ба намоиш гузоранд. ҳамчунин мисли солҳои қаблӣ дар навоҳии Тоҷикистон ҳафтаи намоиши киноҳо бояд доир кунанд ва бастаи филмҳояшонро дар фиттаҳо ба ҳаводорон бифурӯшанд. جنبش طالبان گفت نمایندگانش را به کنفرانس صلح در روسیه می‌فرستد. محمد نعیم سخنگوی دفتر سیاسی طالبان در قطر روز 15 مارس گفت هیئت 10 نفری را ملا برادر رهبری خواهد کرد. حکومت افغانستان نیز تصدیق کرده است که به این نشست می‌رود. کنفرانس سطح بلند روز 18 مارس در مسکو برگزار می شود. با آن نمایندگان آمریکا و چین و پاکستان دعوت شدند، اما معلوم نیست که آیا نمایندگان واشنگتن حاضر می شوند یا نه. کنفرانس صلح در روسیه در حالی است که مأموریت پرزیدنت جو بایدن در آستانه بیرون رفتن نیروها از افغانستان که 1 می در نظر است، تلاش‌ها را برای توسعه سازش صلح سرعت بخشیده است. مأموریت بایدن پیشنهاد کرده است که ماه اپریل در ترکیه میان طالبان و سیاستمداران افغان یک نشست سطح بلند برگزار شود. مذاکره و ملاقات در مورد صلح افغانستان در حال بیشتر می شود که بعد از آغاز گفتگوهای مستقیم میان نمایندگان حکومت و طالبان در قطر، خشونت‌ها در افغانستان بیشتر شده است. به اطلاع پلیس افغانستان روز 15 مارس در نتیجه ترکش بمبی که مسافربر را در کابل هدف قرار داد، 15 غیر نظامی کشته شدند. بانک ملی تاجیکستان قرب اسعار خارجی را در برابر سامانه برای امروز 16 مارس چنین تعیین کرده است.
بیننده های عزیز، برنامه نوید بامدادی بود که با آخرین خبر و گزارش های تاجیکستان و جهان تقدیم شما شد. برای دریافت اطلاع از این بیشتر لطفاً به سامانه ما با نشان www.azadi.org وارد شوید. صفحه آزادی ویدیو در یوتیوب هم در خدمت شماست. برنامه من بعد ما ساعت 14 به وقت دوشنبه و 12 به وقت مسکو تقدیم شما می شود. تا آن دم خدا نگهدار.